ٺٽي جي ڀتين تي ڪلين سان ٺوڪيل ٻار جوان ٿي چڪا آهن. اتهاس جو سينو زخمي آهي ۽ آئون نرڙ هٿ ڏيئي سنڌ جي تاريخ جي لهو لهان سيني تي پنهنجن جا لاش ڳولي رهيو آهيان. خبر نٿي پويم ته منهنجا لاش ڪهڙا آهن ۽ دشمنن جا لاش ڪهڙا آهن. مڪليء جي سڀني قبرن تي قطبا لڳل ناهن ۽ دولهه دريا خان کان به پڇيو اٿم پر هو خاموش آهي. شايد ڄام نندي جو نئون جنم ٿيڻو آهي ۽ کير ٿر جي پهاڙن جي ڪک ۾ ڪنهن سريمڻ هونگڙي ڏني آهي. هو ڏس سڪي ويل منڇر جا مهاڻا بک هوندي به مسڪرائي رهيا آهن. لڳي ٿو هولوسين ڪنهن نئين منڇر کي جنم ڏيڻ واري آهي. ۽ ڪارونجهر جا سڏ ٻڌي ڇرڪي پيو آهيان. هي آواز ته هيمون ڪالاڻيء جو آهي. هو ڌنار جو ڪلهي تي ڪهاڙي کڻي ڌڻ اڳيان هلي رهيو آهي ۽ سندس ٻڪريون پهاڙن جي اوچين چوٽين تي به چڙهي ويون آهن ته پوء آئون مايوس ڇو آهيان؟ هو ڏس، ڪيلاش جي برف ڳري رهي آهي ۽ سنڌو نديء جو روح ٺٽي جي ڊيلٽا وٽ رقص ڪرڻ لاء آتو آهي. غورين ۽ غزنوين جي گهوڙن جون هڻڪاريون خاموش ٿي ويون آهن. ٺٽي جي ڀتين تي لوهي قلعن سان ٺوڪيل ٻار جوان ٿي چڪا آهن. اجهو هو ڏس، هو ڏس، دولهه دريا خان ڄام نندي سان ڪچهري ڪري مون ڏي اچي رهيو آهي ۽ مون لطيف سائينء کي سڏ ڪيو آهي ۽ لطيف سائين جيء چئي اٿيو آهي ۽ لطيف سائين جيء چئي اٿيو آهي فقيرن سامونڊي اڌ ۾ ڇڏي ڪيڏارو ڇيڙيو آهي جهوڪ جي قبرن ۾ جنبش اچي وئي آهي. چتائي ڏٺو اٿم ته دنيا جا پهريان سوشلسٽ انقلابي جاڳي جو کيڙي سو کائي جون صدائون بلند ڪري رهيا آهن. هوڏانهن درازا کان حق موجود سدا موجود جي صدائن تي زخمي پيرن واري سنڌ رت سان رڱيل پنهنجا هٿ اڀا ڪري سمبارا وارو رقص ڪري رهي آهي. گڊي ڀٽ کان پر ڀرو مور جو ٽهوڪو مون کي آجپي جو نعرو لڳي رهيو آهي. اهو سچ انهيء ڪري به آهي جو ڪاسبي جي ڪامڙين پراڻيون بوليون لاهي نيون پاتيون آهن ۽ هي پراڻ جي ڪنڌي ڇو ڏڪي رهي آهي؟ ۽ هي پراڻ جي ڪنڌي ڇو ڏڪي رهي آهي؟ ڇا لاکو ڦلاڻي نئون جنم وٺي آيو آهي؟ ڇا سنڌ ڄام جسوتڻ کي ڄڻي رهي آهي؟ جيڪڏهن ائين آهي ته پوء مايوسين جا ڪفن سبرائي ڇڏيو ۽ انهن جي جنازي نماز جي ڪا به تياري نه ڪجو. ڇو ته مايوسين جي جنازي نماز ناهي ٿيندي. نه ئي ان جو ڪو تڏو ڪبو آهي. اي منهنجي ديس جا زخمي روح! تنهنجي لهوء جو ڦڙو ڦڙو پنهنجي منزل جي بنهه ويجهو آهي. تنهن ڪري اي سنڌو ندي، اي منڇر، اي ڪينجهر، اي ڪارونجهر، آئون تنهنجي مايوسين جي موت جو ڄاڻ ڪرڻ جي لاء سموري سنڌ جي چپي چپي تي وڃي رهيو آهيان. ڇو ته نئين صبح جي سج سمبارا جي حسين اکين جهڙي ڪني ڪڍي آهي. اجهو روشن ڏينهن ٿيڻ ۾ هاڻي دير ناهي. هاڻي دير ناهي، هاڻي دير ناهي، هاڻي دير ناهي.